السلام علیکم ورحمت اللہ، گلیں چاروکاں۔ مدام وش وشحال باتے، سکی سوری مگنداتے۔ مرچی بلوچ اسٹوڈنٹسانی، جامعہ اسلامیہ ءِ نودربرانی یک تاریخی جاگہی ءِ سفر بندات بوتا۔ چونائی ءَ سعودی عرب ءِ تہا بلوچ طالب علمانی مختلفیں گرد و چکرگی سفر باں، تو مرچی بلوچ طالب علمانی سفر دیم پہ العلا و وادی دیسا، الوجہ، املج، اے جاگہانی نیمگا ایں۔ تو ما شمارا ہم پیش داریں کہ اول سرا ما نوں روگا ایں العلا ءَ۔ العلا ءَ شمارا ہم پیش داریں کہ شما العلا ءَ بگندے، بچارتے، بزانے کہ العلا چونیں جاگہے۔ اے ہشتراں سعودی عرب ءِ تہا گیشتر مالداری کہ ہستیں ہشتریگیں۔ ہشتراں شما گندگا ئے۔ عرباں چونائی ہشتر سک باز دوست بی و چونائی ادا گوک ءِ جند نے۔ پس کم و باز ہست، بلے آ حساب ہم نیست کہ اے دگہ ملکاں ہست۔ تو ما گپاتیں۔ پارٹی ہمشی اوشتاتا مشورہ آں۔ وتی مشورہ ءَ کماری۔ مشورہ ءَ چہ پد ما ہمشیں دیم پہ العلا ءَ در اتکیں۔ تو العلا ءَ ما گپاتیں کہ العلا چونیں جاگہے، باز مشہور و معروفیں جاگہے۔ جزیرہ عرب و شام و مصر و عراق ءِ تجارت ءِ راہ اوں چمدا چہ گوزی العلا ءِ تہا۔ اے العلا ءِ راہیں مچ بے شمار ہست۔ چونائی ءَ سعودی عرب ءِ تہا گیشتریں جاگہاں مچ مردمان ءَ گندگا کیت ایں۔ پرچہ کہ ادا مچ سک شر بی و ادا قسم قسم مچ ہستاں، وڑ وڑیں۔ تو ہمشی سفر دیما روان ایں، نوں ما رستگیں العلا ءِ نزیکا۔ العلا، اے العلا ءِ کہ ہستیں ما انوں ہمدا سریں العلا ءِ مچاں، کوہنیں بازیں گڑالاں دراہ دراج دراجیں مچاں۔ اے العلا ءِ شہریں، العلا ءِ شہریں۔ العلا سکیں قدیمیں کوہنیں جاگہے۔ دیمترا شمارا العلا ءِ ہما قدیمیں لوگاں پیش داریں۔ ہنو ءَ ہیر سعودی عرب ءَ باز جوان و شریں وڑی ءَ مرمت کتگ بنائینتہ، بلے ہما تاریخی جاگہ کہ ہستاں آ تنگیا ہما وڑا ایراں۔ تو کم و باز آہانی تہا ہم تبدیلی آورتہ حکومت ءَ، بلے پدا ہم آ آثار کہ ہستاں، علامت و نشانی کوہنی ءِ کہ ہستاں، آ انگا ہستاں۔ العلا دو کوہ ءِ درمیان ءَ ایں۔ او اے العلا ءِ کوہ ہم عجیب و غریبیں کوہاں۔ چو نقش و نگار والا کوہ، مئے علاقہانی تہا کوہ یدریں سنگاں۔ اے کوہانی گوما ریک ہواریں۔ اے کوہ انچو محسوس بی مردم ءَ پورا نقش کشتگ۔ اے العلا ءِ کوہنیں لوگ ءَ شمئے گندگا اے ہما قدیمی لوگ کہ ہستاں، تنگی ہما ہشت ءِ سرا۔ اے و ہیر ادا کوہناں، سعودی عرب ءِ تہا کوہناں، مئے گورا اے تنگی انگا ہستاں تو کوہناں، ما ہمشانی تہا زندگی کنگا ایں، گوازینگا ایں۔ ہمشاں مردم لفائی دینت و شداینت، ہاکے گوما نوک کناں۔ بلے بنسبت سعودی عرب ءِ تہا اے نوں کوہن و قدیم شمار باں۔ اے العلا ءِ کہ ہستیں کوہیں آ نیمگا و اے نیمگا ہما کوہنیں بازار کہ ہستیں، ہماہیں و کشا بازیں مردماں بلڈنگ بنائینتہ و العلا نوں شودار ہم بوگا ایں، پینٹنگ ادا کنگا ایں مردم و بازیں بینر لگتگاں، پیناپلیکس لگتگاں۔ یعنی باز ڈولدار بنائینتہ، اے نیمگا کوہ، آ نیمگا کوہ، توکا روڈ، اے گورا بازار، آ گورا بازار، سکیں دلکشیں منظرے العلا ءِ۔ ادا بے شمار مردم کہ ہستاں، آ وہدے کہ سعودی عرب ءِ تہا کائیں، ادا مئے قوم اش انت دیم پہ مہرجان ءِ نیمگا روگا انت کہ ہنو سعودی عرب ءِ تہا مختلفیں علاقہانی تہا مہرجان لگتہ، مثلاً اشان نہ، ایشی مہرجان گوشاں، ہما ثقافتی چیز اشانی ایراں۔ ہمے وڑا العلا ءِ تہا ہم ہما ثقافتی چیز اشاں ایر کتگاں۔ مہرجان بزاں لگتہ ادا وڑ وڑیں ہما قدیمیں، جدیدیں، کوہنیں دورے ہرچی کہ آثار قدیمہ ہستاں درستیں اے مہرجان ءِ تہا ہستاں گوں۔ تو شما گندگا ئے کہ ادا وڑ وڑیں چیز ہست، اشانی نامانی گرگ باز مشکلیں، مردم گپت ہم نہ کن۔ بازیں چیز کہ ہستن بلوچانی گوما میچ کنن، بلوچانی ہما کوہنیں چیز کہ ہستاں و سیم سیم ہما وڑا ادا ہم ایراں و بازیں نا ہستاں، بازیں یعنی ثقافتی چیز ہستاں۔ ادا بچہ شما گندگا ادرا بنائینتگاں تاکہ آؤکیں ہرچی کہ مردم کائیں ادا بچارنتش۔ اے نندگ ءِ واسطہ کرسی ایر کتگاں۔ تو ادا شما گندگا اے وڑ وڑیں چیز کہ ہستیں ادا حکومت ءَ ادا پہ ثقافت ءِ وتی پیش دارگ ءِ، ہما وتی رواج ءِ، وتی عرف ءِ، عادت ءِ، کلچر ءِ دیما برگ ءِ ہاترا اش انت کہ ہما ثقافتی روچ کہ ہستاں، ہماہاں ہر ٹیم با دارنت۔ تو مردم کایاں ہمدا ہمے نظارہ چارنت و چیزے حاصل کناں۔ اے دروازگاں شما گندگا اے کوبل، یک ٹیم بھی ہمے طریقے کوبل یلہ کسا نزان کہ چیے۔ مرچی شما دیت کہ اے دروازگانی دپ ءَ درستیں ہما قدیمی کبلاں کہ یکے ءَ صرف فوٹوے یک مندی راہ داتگ ءَ کہ اے چی، ایشی ءَ چی گوشاں۔ تو مرچی ما ادا کہ اتکیں گڑا اے درستیں دروازگانی دپ ءَ ہما کبل لگوکیں کہ قدیم ءَ، کوہنیں زمانگ ءَ، یعنی ہما وہد ءَ مردماں وتی لوگ تالہ جتگ انت، کبل کتگ انت گوں ہمے کبل ءَ۔ شما ادا گندگا کہ مختلفیں چیز کہ ہستاں، ادا بطور ثقافت ایر کنگ بوتگ انت تاکہ مردم بچاراں اے نقش و نگار کہ ہستاں۔ سعودی عرب ءَ اش انت کہ ادا یاد لڈو مڈو آں، مختلفیں قسم قسمیں ہما قدیمی بزاں ورگ و چرگ کہ ہستاں ادا ایر کتگاں۔ ایر مئے واسطہ قدیم نہ انت، بلے ادا بزاں قدیم شمار باں۔ ہارگ و مارگ انت و کپ و مپ انت و انچیں لنش و پتار درامدہ ایراں۔ اے شما گندگا اے کوہنیں لوگاں سعودی ءِ تہا، ادا العلا ءِ تہا۔ تنیگہ اشاں ہما حسابا اشتگاں، نہ کروتکگاں۔ کلچری و ثقافتی چیز شما دیتہ، نوں سنگت ہمے گپاں کہ اے کلچر کہ اشاں داشتہ، اے ثقافتی روچ کہ اشاں داشتگاں ادا، بہرحال اشانی تہا ما ناچ، ڈول، ساز، سروز اے چیز نہ دی۔ یعنی ما نہ دی کہ زالبول، جنین آدم ناچ بکناں یا کہ سردراں یا کہ انچ پہ دیم یلہ یاں، نہ۔ وتی ہما ثقافتی چیز، وتی کلچر اشاں ایر کتگاں، تاکہ دومی مردم اش بچاراں۔ بلے بزاں دگہ ناجائزیں چیز اشانی کلچرانی تہا، ثقافتانی تہا گندگا نیاتک۔ و نوں ما روگائیں دیم پہ موسی بن نصیری قلعہ ءَ، موسی بن نصیری کلات ءَ۔ اے کلات ءِ بابت ءَ شمارا ما معلومات و سرپدی دیں۔ ہمشیں ما جنزانیں، شما گندگا اے کلات ءَ، اے قلعہ، کلات کہ است سک برزیں۔ اے کلات موسی بن نصیر کلات ایں۔ چہ موسی بن نصیر پیسر ہم بوتہ، بلے چو کہ موسی بن نصیری نام ءَ مشہور ایں کہ آ ہمدا اتکگ و ہمے کلات ءِ تہا پناہی زرتہ، ہمدا نشتہ۔ اے باز مضبوطیں و مہریں، محکمیں کلاتے۔ اشی توکا ہر کس کہ بنندی چپ و چا نیمگا مردماں گندی ظاہر با۔ و اے سنٹرا ایں، درمیانا ایں علا ءِ، تو ہر نیمگا چہ مردم چہ کلات سرا ظاہر با۔ تو چونائی اگاں یک جنگے بہ بی یا کہ جدالے بہ بی تو یک مردمے اے آ ٹائم با و زہم جنگ بوتا، ہر کس کہ چویں کلاتانی توکا بوتا، بزاں مہر بوتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون مرچی سفر؟ مرچی سفر تئی ما منتوار اوں کہ شیخ اکبر صاحب تو مارا موقع دا۔ مرچی سفر بابت العلا ءِ بارہ تو جست کنگ کہ مئے مقام اوشتاتگ ایں۔ ماشاءاللہ باز وشیں یک تاریخی مقام ایں۔ باز، باز یک کونیں مقام تاریخی مثال، چو کہ مورخ لکھنت شہ قبل مسیح 2 لکھ سال پیسر ایشی تاریخ ہست نا۔ ماشاءاللہ۔ اے باز کونیں یک تاریخی مقام ایں، ما اتکگ ادا گردگا ایں۔ ایلیفنٹ نام سر مشہور ایں، ایلیفنٹ ماؤنٹین۔ بلوچی ما گوشاں کہ کوہ چو پیلے وڑا ایں۔ تو ہمے اوشتاتگ ایں، باز وشیں مقام ایں، چو کہ پیسرا مشتے مزرعان، یہ یک زمین، یک باز زرخیز زمین ایں اور باز تاریخی جاگہ ایں۔ چو کہ کم دیما رویں مدین ایں، صالح علیہ السلام ایں۔ جی ہو۔ اور خیر، ما ارادہ کتن و کرے انشاءاللہ ما شما رہیں انشاءاللہ۔ انشاءاللہ ادھر رہیں۔ انشاءاللہ الوجہ وادی دیسہ۔ ہاں، ہاں، آ تو دیما انشاءاللہ، انشاءاللہ۔ چلیے، یک باز کونیں تاریخی مقام ایں۔ سعودی تاریخ تب چارگی، یک سعودی یک بہترین شہ مکہ مکرمہ اور مدینہ منورہ پد سیمی مقام۔ نوں ما دیم پہ مدائن صالح ءِ نیمگ ءَ روگا ایں، چو کہ مدائن صالح تقریباً 20 کلومیٹر راہ بی، بلے گاڑی پسیتہ سنگتے۔ انشاءاللہ سنگتے گاڑی در کیت ایں۔ مئے سفر دیم پہ مدائن صالح ءَ جاری و ساری بی و انشاءاللہ مدائن صالح ءِ ویڈیو کہ ہستیں آئی ءَ شمئے واسطہ پدا رندا شیئر کنیں۔ و ہر وہد کہ مئے گاڑی در اتک چہ اے ریک ءَ نرمین ءَ، بزاں مئے سفر دیم پہ مدائن صالحہ و ام لجا و الوجہ و وادی دیسہ ءَ جنزان۔ سلامت بات ات۔